صلى الله عليك وعلى أهل بيتك المظلومين المعصومين. صلى الله عليك يا مولاي يا أبا عبد الله. غريب يا مظلوم كربلاء، يا رحمة الله الواسعة ويا باب نجاة الأمة. فاز من اعتصم بحبلكم وأمن من لجأ إلى حصنكم. يا ليتنا يا ليتنا كنا معكم سادتي فنفوز فوزا عظيما. كم يا هلال محرم تشجينا، كم يا هلال محرم تشجينا، ما زال قوسك نبله يرمينا. كل المصائب قد تهون سوى التي، كل المصائب قد تهون سوى التي تركت فؤاد محمد محزونا. يوم به ازدلف الطغاة أمية، يوم به ازدلف الطغاة أمية، كي تشفين من الحسين ضغونا. نادى ألا هل من معين لم يجد، نادى ألا هل من معين لم يجد إلا المحددة الرقاق، إلا المحددة الرقاق معينا. فهوى على وجه الصعيد مبضعا وهو، فهوى على وجه الصعيد مبضعا، ما نال تغسيلا ولا تكفينا. ترى كيف استقبلت زينب هلال شهر المحرم بعد سنة من قتل الحسين، تقول له اجا عاشور يا ابن امي وجاب الحزن ويذكراك، اجا عاشور يا ابن امي وجاب الحزن ويذكراك، ورد لي كربلة من جديد جن عايشة وياك. وحقك خويا وحقك من يمر عاشور تمر طيوف بعيوني بعيوني، وحقك من يمر عاشور تمر طيوف بعيوني، تذكرني بثناياكم والبي أسماع يحمون. تذكرني بثناياكم البيها سباع يحموني، وريفة وذرة وملقى احباب ما حسبت ينسوني، ويظل جسمي يعيش هنا وروحي بالطفوف وياك. بعد يا زينب تقول له يا مصباحنا بالليل بالليل، يا مصباحنا بالليل، ويا خيمة هلي كلها يجمعنا وعلى وجهك ننام ونقعد بظله. يا مصباحنا بالليل بالليل، ويا خيمة هلي كلها يجمعنا وعلى وجهك ننام ونقعد بظلها. يا خويا قوضت وانتم رحتوا بعد جاشله، يا خويا قوضت وانتم رحتوا بعد جاشلها. شلون اصبر واسل الروح، قل شلون انا انساك. ايه والله حنيت حنيت لاجل العيد كل الناس، لاجل العيد كل الناس حنيت، وانا ضلوع لابو السجاد حنيت. اش كثر زينب على الخوان، اش كثر زينب على الخوان حنيت، لما ماتت ونشبد المني، لما ماتت ونشبتها المني. الشعراء يكتبون على لسان حال الموالي، الشيعي الموالي الباكي على الحسين، كيف يستقبل شهر محرم الحرام. الحمد لله وصل عاشور وامتد العمر بيه، الحمد لله وصل عاشور وامتد العمر بيه، ورد الباس ثياب السود واخدم بالحسين. حسين يا حسين يقول احسب وعد بالايام، احسب وعد بالايام واطويهن شهر وشهور، وتنطر هلال هلال يمتى تمر سنة وتدور. شو يريد هذا الموالي؟ احسب وعد بالايام واطويهن شهر وشهور، وتنطر هلال هلال يمتى تمر سنة وتدور. انا مثل اللي تاني العيد، مثل اللي تاني العيد، اتاني الشهر عاشور عاشور، ورد البس ثياب السود واتذكر نواعي. حسين حسين الحمد لله وصل عاشور. وامتد للسنة عمر. الحمد لله وصل عاشور وامتد للسنة عمري، واحضر مجلسك مولاي وابكي ودمعتي تجري. واحضر مجلسك مولاي وابكي ودمعتي تجري، لو ناعي مصابك ناح اوشم باللطم صدري، لو ناعي مصابك ناح اوشم باللطم صدري، بلكي ويا الخدم اسمي يتسجل بتعزية. حسين حسين يخاطبه يقول له يا ابو اليمه العمر ذوبل. سيدي يا ابا عبد الله العمر ينقضي سيدي، يا ابو اليمه العمر ذوبل، غصنه ويبست وروده، وش يفيد الوسف عالراح وعمر الراح شيعوده. يا ابو اليمه العمر ذوبل، غصنه ويبست وروده، وش يفيد الوسف عالراح وعمر الراح شيعوده. اخاف ان صفحة اعمالي، اخاف ان صفحة اعمالي لما تنكشف سود، اخاف ان صفحة اعمالي لما تنكشف سودة. انا دخيلك يا ابو اليمه، انا دخيلك يا ابو اليمه واريدك تنغر علي. حسين.